سوہݨے میݙے سڄݨ، من موہݨے عزیزو، خورشید لشاری دا سلام پہنچے۔ کافی عزیز دوستاں دی فرمائش ہوندی ہے، خورشید بھرا 2026 دا کم کاروبار شروع کیتی پئیں یا 25 دا؟ سئیاں، میݙا کم کاروبار ہوندا 2026، 25 دا رلیا ملیا۔ جیڑھا وی جانور آ ویندے میں گھن گھنداں۔ محنت مزدوری جو کرݨ لے ہیں، مزدور لوگ جو ہیں، مزدور دی مزدوری ݙیکھسو۔ اور خورشید تہاݙے سامݨے ہلکا چنڳا، خورشید دی محنت ہلکی چنڳی تہاݙے سامݨے۔ اے تہاݙا بھرا، تہاݙا نوکر، تہاݙا ملازم خورشید لاشاری، ضلع راجن پور، شہر فاضل پور۔ نہ وݙا فارم، نہ وݙی پھوت، نہ وݙا جوان۔ آسرا اللہ دا، یا ایں گھرانے دا آسرا۔ خذمت ایندی، خذمت ایندی، خذمت پیو ماء دی، خذمت دوستیں دی، خذمت عزیزیں دی، اور خذمت کرݨا بھراویں دی۔ دعا کریسو اللہ تعالیٰ انہیں چھی جانوریں کنے کل میکوں نفع ݙیسی اور ٻچیں دی روزی ݙیسی۔ ایکوں آہدن حق سچ، حق سچ اور محنت دی روزی۔ کافی عزیز دوست آہدن، خورشید بھرا، کیا تیݙا مقصد کیا ہے، تیݙا اصول کیا ہے، تیݙا گھر کتھاں ہے اور کتھوں دے رہݨ آلے ہیں؟ میݙے بھراوو، میݙے دوستو، میݙے عزیزو، تہاݙا بھرا، تہاݙا ملازم، تہاݙا نوکر، ضلع راجن پور دے رہݨ آلے، شہر فاضل پور، چھوٹا قصبہ ہے کوٹلہ خان محمد، یعنی ہک دیہاتی علاقہ، چھوٹا فارم، اے غریب دا دیہات دے وچ، گھر دے وچ، نہ پھوت نہ پھات، نہ پوزے نہ پنگے، سادہ کم، سادہ کاروبار۔ 2026 دے چھی ٻکرے، اے تھی ڳیا سئیں پہلے نمبر آلا، اے ݙوجھے آلا سئیں، اے تریجھے آلا، اے سئیں چوتھے آلا، اے آ ڳیا سئیں پنجویں آلا، تے اے آ ڳیا سوہݨا سئیں چھیویں نمبر آلا۔ دوست پچھسن، خورشید بھرا، اے ہکی جا تے کیوں ٻدھے پئیں؟ وجہ، وجوہات۔ میݙے بھراوو، اے اساں دے علاقے اچ لڳدیاں ہن منڈیاں۔ اساں کل انہاں کوں منڈی دے واسطے تیار کیتے اور تڑ کروائے، خوب انہاں دی خذمت کیتی ہے۔ تاں جیڑھا بھرا عزیز دوست نیٹ دے اتے الیسی گھنسی، نیٹ تے وی ݙیندے ہیں موبائل دے ذریعے۔ اور منڈی نہ تاں ساݙی کل محمد پور زندہ باد۔ دنیا دے جتنا وی ملک ہن اور ساݙے پاکستان دے صوبے ہن، سارے توں لوک آندے۔ ساݙی اینجھی سوہݨی تے خوبصورت منڈی لڳدی ہے۔ سوار لی ݙوہار سویرے شروع تھیندی ہے سئیں فجر لی نماز تے اور مکدی ہے ظہر دی نماز دے بعد۔ ٹھیک ہے نا میݙے دوستو، میݙی محنت، میݙی ہک سرائیکی زبان سرائیکستان دی پسند آئی ہووے، لائک کریسو، اڳوں تے ایں ویڈیو کوں شیئر کریسو۔ تہاݙا بھرا، تہاݙا نوکر، تہاݙا ملازم تہاکوں روزانہ دی ویڈیو ݙکھیندے اور تہاکوں نواں نواں شوق لویندے اور مفت مشورے، نیک نیک مفت مشورے ݙیندے۔ کیا جانور کوں کوئی قسم دا بیماری لڳی ہوئی ہووے، کوئی قسم دا جانور خرید کریندے پئے ہوو، خیال کرے، اڄ 420 چلدی پئی ہے، جانور کہیں دا لا کوئی ݙیندے، جانور کہیں دا ویچ کوئی چھڑیندے، جانور کہیں دا بیانہ کوئی منگوا گھندے۔ تاں اوں معلومات واسطے وی ضلع راجن پور دے وچ تہاݙا بھرا بیسٹ ہے۔ اور کیویں جتنا وی اتھوں دے علاقے دے ڈی جی خان ملتان کنے رکھ تے ڈی جی خان راجن پور، یعنی ویچݨ لے بندن حق سچ دے اتے اور سچ ٻولݨ لے، سارے کوں میں ڄاݨداں، سارے دے نال تعلق ہے۔ اچھا، تے ٻئے ہک فراڈی پارٹی اور گروپ آیا ودے، ہوں کنے بچݨے۔ 500 روپیہ وی تساں کنے بیانہ گھنسن، 1000 وی گھنسن، خاص طور تے انہاں لوکاں کنے بچݨے۔ ٹھیک ہے نا میرے بھراوو؟ عزیزو دوستو، حق سچ الاوݨ، اللہ فرمائے حق سچ ٻولو، الاؤ۔ ٹھیک ہے، کوئی سودا گھنو کہیں کولوں، اوندی پچھاݨ لازمی ہووے اور اوندا کم کاروبار لازمی ہووے۔ ݙیکھ گھدا، سݨ گھدا، سمجھ گھدا تے ول اوندے کولوں جانور گھدے۔ اجازت چاہساں۔ ہݨ عصر the time گزر چکے، مغرب the time تھیوݨ لے۔ اساں اللہ کوں یاد کر تے اللہ دی مغرب دی نماز ادا کریسوں اور اے جانور گھر ٻدھ ݙیسوں اپݨے چھوٹے جئے فارم وچ۔ کل منڈی دے اتے گھن ویسوں۔ ضرورت ہوون تاں کال کر سڳدو۔ 2026 واسطے 4 مہینے توں رکھ تے 5، 5 مہینے دے اے ٻچے۔ ہاں، ہک خیال کرے۔